ته آء جي سنڌ غلام نبي ميمڻ سان D G rangers major general Muhammad Shamrez جي ملاقات ڪئي آهي. سينٽرل پوليس آفيس ڪراچي پهچڻ تي پوليس آفيسرن ڊي جي رينجرز جي آجيان ڪئي. هن اهم خبر کان اوهان کي آگاهه ڪندا پيا هلون ته آء جي سنڌ غلام نبي ميمڻ سان D G rangers major general Muhammad Shamrez ملاقات ڪئي آهي. سينٽرل پوليس آفيس ڪراچي پهچڻ تي پوليس آفيسرن ڊي جي رينجرز جي آجيان ڪئي. ملاقات ۾ گڏيل دلچسپي وارن معاملن سميت ڪراچي جي سيڪيورٽي صورتحال تي ڳالهيون ڪيون ويون. D G rangers Sindh police جي ڪمانڊ اينڊ ڪنٽرول سينٽر جو دورو به ڪيو. آء جي سنڌ غلام نبي ميمڻ جو چوڻ هو ته جديد ڪيمرائن سان ڏوهارين جي نگراني ۽ ڏوهن جي روڪٿام جاري آهي. سندس چوڻ هو ته ڏوهن خلاف هر سطح تي رينجرز جي سهڪار جا هو ٿورائتا آهن. اهم خبر کان اوهان کي آگاهه پيا هلون ته آء جي سنڌ غلام نبي ميمڻ سان D G rangers major general Muhammad Shamrez ملاقات ڪئي آهي. سينٽرل پوليس آفيس ڪراچي پهچڻ تي پوليس آفيسرن ڊي جي رينجرز جي آجيان ڪئي. ملاقات ۾ گڏيل دلچسپي وارن معاملن سميت ڪراچي جي سيڪيورٽي صورتحال تي ڳالهيون ڪيون ويون. D G rangers Sindh police جي ڪمانڊ اينڊ ڪنٽرول سينٽر جو به دورو ڪيو. آء جي سنڌ غلام نبي ميمڻ جو چوڻ هو ته جديد ڪيمرائن سان ڏوهارين جي نگراني ۽ ڏوهن جي روڪٿام جاري آهي. سندس چوڻ هو ته ڏوهن خلاف هر سطح تي رينجرز جي سهڪار جا هو ٿورائتا آهن. ناظرين اهم خبر کان اوهان کي آگاهه نه پيا هلون ته آء جي سنڌ غلام نبي ميمڻ سان D G rangers ۽ major general Muhammad Shamrez ملاقات ڪئي آهي. سينٽرل پوليس آفيس ڪراچي پهچڻ تي پوليس آفيسرن ڊي جي رينجرز جي آجيان ڪئي. ملاقات ۾ گڏيل دلچسپي وارن معاملن سميت ڪراچي جي سيڪيورٽي صورتحال تي ڳالهيون ڪيون ويون. D G rangers Sindh police جي ڪمانڊ اينڊ ڪنٽرول سينٽر جو به دورو ڪيو. آء جي سنڌ غلام نبي ميمڻ جو چوڻ هو ته جديد ڪيمرائن سان ڏوهارين جي نگراني ۽ ڏوهن جي روڪٿام جاري آهي. ناظرين اوهان کي آگاهه ڪندا پيا هلون ته آء جي سنڌ غلام نبي ميمڻ سان D G rangers major general Muhammad Shamrez ملاقات ڪئي آهي. سينٽرل پوليس آفيس ڪراچي پهچڻ تي پوليس آفيسرن ڊي جي رينجرز جي آجيان ڪئي. ملاقات ۾ گڏيل دلچسپي وارن معاملن سميت ڪراچي جي سيڪيورٽي صورتحال تي ڳالهيون ڪيون ويون. D G rangers Sindh police جي ڪمانڊ اينڊ ڪنٽرول سينٽر جو به دورو ڪيو. آء جي غلام نبي ميمڻ جو چوڻ هو ته جديد ڪئميرائن سان ڏوهارين جي نگراني ۽ ڏوهن جي روڪٿام جاري آهي. سندس چوڻ هو ته ڏوهن خلاف هر سطح تي رينجرز جي سهڪار جا هو ٿورائتا آهن. ان حوالي سان وڌيڪ اسان ٽيليفون لائين تي موجود آهي ڪراچي کان سنڌ ٽيم جو رپورٽر خالق منگي جي خالق منگي ڪهڙا تفصيل آهن آء جي سنڌ سان ڊي جي رينجرز ملاقات ڪئي آهي ڪهڙا تفصيل آهن اوهان وٽ. جي آء جي سنڌ غلام نبي ميمڻ سان D G rangers Sindh major general Muhammad Shabrez ملاقات ڪئي آهي سينٽرل پوليس آفيس ڪراچي ۾ ڊي جي رينجرز کي آء جي سنڌ پاران welcome ڪيو جڏهن ته ٻنهي جيڪو آهي ته D G rangers ۽ I G Sindh ۾ جيڪو آهي ته ڪراچي اندر سيڪيورٽي جي حوالي سان ڳالهه ٻولهه ٿي ۽ جديد جيڪي ڪئميرائون آهن سنڌ پوليس شهر ۾ هنيون آهن ۽ مانيٽرنگ جيڪو سيل آهي ان سميت ٻين سيڪيورٽي معاملن تي ڳالهه ٻولهه ٿي آهي جڏهن ته ڊي جي رينجرز جو اهو چوڻ آهي ته سنڌ پوليس سان گڏ رينجرز به جيڪو آهي ته ڪچي واري علائقن ۾ آپريشن ڪري ٿي ۽ رينجرز به سنڌ پوليس سان هر معاملي ۾ گڏ آهي جڏهن ته جديد ڪئميرا ۽ ان سان گڏوگڏ ڪنٽرول روم جو به ڊي جي رينجرز پاران دورو ڪيو آهي ۽ آء جي سنڌ غلام نبي ميمڻ پاران ڊي جي رينجرز کي بريفنگ به ڏني آهي جي. وڏي مهرباني عبدالخالق منگي تفصيل ڏيڻ لاء.